بسم الله الرحمن الرحیم السلام علیکم تینا براوی خلقی گدان چینل نا اورو کاتکن اسی براوی ادبنا ٹیکیس براوی ادبنا اولی کو دور دنیا نا ادبنا بناونا خلقی ادبان مریک اندم براوی ادبنا اولی کو دورم خلقی ادبان شروع مریک خلقی ادب ٹی ننے ارا گنج و خزانہ غاک نظر بریرہ اوفتیٹی متکنا قصغاک خلقی شعراک مطل و وسائتاک او چاچاک اوارو داف کس نا نوشتہ کرو کفس دافتا جوڑ کرو کاک ننا خلقیا مخلوقے دافک زمانہ قدیمان اسے سینغان ایلو سینہ اسکان اسے نسلان ایلو نسل اسکان سر مرساک کننگٹیو خلقی قصغاک براوی خلقی قصغاتے نن مسے جاگا بشخبانٹ کینا ہے اولی کو امو قصغاک ارافتے گے براوی مخلوق تینر جوڑ کرینو ایرٹمی کو امو قصغ ٹی بدل کننگانے کہ اوفتا وڑو ڈول رنگو وڑ براوی ٹی بدل مسنے مسٹمی کو امو قصغاک عراف اریر تو ایلو زبان تا ولے اوفتا براوی ٹی ترجمہ مسنے دن کے مثال لال پری و سبز پری نا قصے داستان امیر حمزے کوئی کاف نا قصے او اندہ وڑٹ پین چندی قصغاک ارے نوشتنا ردٹ کلان مست براوی نا متکنا قصغاک ننے انگریز آتا کتاب آتے ٹی دو برے رہے دا پٹو سٹ کرو کا انگریز آتے ٹی سر ڈینس برے چندی قصغاتے 1938 ٹی اسے جا مچ کرے انگریزی ترجمہ تن اوار چاپ کرفے اندم براوی نا باز بلو قصہ سیٹی جے ایل میر دینا کتاب براوی ریڈنگ بک ٹی نوشتہ کرینے براوی نا اسے قصص آرلیچ 1938 ٹی نوشتہ کرینے براوی زبان نا پنیا موقع خواجہ ڈاکٹر عبدالرحمن براویان بیدس انور رومان میر صلاح الدین خان مینگل او افضل مینگل براوی نا متکنا قصغات مچ کرینو چاپ کرینو ڈاکٹر عبدالرحمن براویان پد محمد افضل مینگل براوی خلقی قصہ و خلقی شعر آتیا کلان زیاد کارم کرینے خلقی شعراک براوی نا خلقیا شعر تیٹی مہر و محبت جفاکشی دلیر و بہادری رسم و دود سانگ و برام خوشی و شاد کامی نا شعراک اریر دا شعراتے ٹی بر ناز زنا لاڑے لے لڑے موملا مودی ہالو آلو انام بندی شادی برامی باز گچینو شعر اریر اخس کے براوی نا قدیم و شعرو دافک اسے سینغان ایلو سینغا برسا کرینو ار زمانہ و ار دورٹی دافتا ٹپا غاک ودسا انانو براوی نا خلقیا شعراتے ٹی لولی لیکو زیرو مودغان بیدس اندنو شعر امرے عرافتے ٹی بہادر بندغاتا صفت و ثنا کننگانے دن کے نوری نصیر خان محراب خان شہید میر علی دوست نورا مینگل او پین چندی بندغاتا بہادری و دلیری نا شعراک اریر